اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهائيندي تحريڪ انصاف جي سربراهه عمران خان چيو ته سعودي عرب ۾ ڪوٺايل عرب ڪانفرنس ۾ نواز شريف تقرير تيار ڪرڻ ۾ ڇهه ڪلاڪ لڳايا پر ڪنهن به پاڪستان جو نالو نه ورتو، نواز شريف سان جهڙو ورتاء ڪيو ويو اهو شرمندگيء وارو آهي. عمران خان چيو ته آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ کي نه پاڪستاني وزيراعظم سان ملڻ جو خيال آيو نه ئي وري کيس قربانيون ڏيندڙ پاڪستان جي ياد آئي. سندس چوڻ هو ته ڊونلڊ ٽرمپ ڀارت جي ڳالهه ڪئي پر ڪشمير جو نالو نه ورتو، نواز شريف کي ڪشمير ۾ ڀارتي ظلم جي ڳالهه ڪرڻ گهرجي ها. پي ٽي آء سربراهه چيو ته وزيراعظم ڪانفرنس ۾ شريڪ ٿيو ته گهٽ ۾ گهٽ پاڪستانين جي ئي ڳالهه ڪري ها. عمران خان چيو ته ايران کي اڪيلو ڪيو پيو وڃي ۽ پاڪستان جو وزيراعظم تماشائي بڻيل رهيو. هن چيو ته نواز شريف پاڪستان جي نمائندگي پيو ڪري، کيس پارليامينٽ ۽ سمورين پارٽين جو گڏيل ٺهراء پيش ڪري چوي ها ته پاڪستان ايران کي ڌار نٿو رکڻ چاهي، هو ڌر نه پر ٽياڪڙ بڻجندا. نواز شريف اگر همين ريپريزنٽ ڪر رهي ٿي تو ڪم از ڪم بولتي تو سهي ڪي پاڪستان نهين چاهتا ڪي ايران ڪو آئسوليٽ ڪيا جائي. پي ٽي آء سربراهه چيو ته سعودي عرب ۾ وزيراعظم کي ميچ ئي نه کيڏرائي وئي، کيس ٻارهون رانديگر بڻايو ويو ته جيئن هو ويهي تاڙيون وڄائي. اگر يهي ڪرنا ٿا تو آپ ڪو جاني ڪي ضرورت ڪيا ٿي. سنا هي ڪو 6 گهنٽي لگائي انهون ني تقرير تيار ڪرني مين اور جس طرح مين ني ڪها نيٽ پريڪٽس بڙي ڪي ليڪن باري ميچ کلايا هي نهي انهون ني ٽويلٿ مين بنا ديا اگلو ني. پاڪستاني قوم بهت مايوس هي اس سي اور اگر وهان گئي ٿي تو پهر ڪم از ڪم پاڪستاني عوام ڪي بات هي ڪر ڪي آتي. عمران خان چيو ته پاڪستان کي ايران ۽ سعودي وچ ۾ ٽياڪڙي جو ڪردار ادا ڪرڻ گهرجي، ٻين جي جنگين ۾ شرڪت پاڪستان جي مفاد ۾ ناهي. هو نٿا چاهين ته مسلمان دنيا ڏڦيڙ جو شڪار ٿئي. سندس چوڻ هو ته موجوده سرڪار جي پرڏيهي پاليسي سان پاڪستان کي نقصان ٿي رهيو آهي، ان تي نواز شريف کي استعيفيٰ ڏيڻ گهرجي. هن چيو ته سپريم ڪورٽ چئي ڇڏيو آهي ته پاناما ڪيس ڪرمنل جاچ آهي، ڪنهن خلاف ڪرمنل جاچ ٿئي، اهو ملڪ جو وزيراعظم ڪيئن ٿو ٿي سگهي؟